Boltana kanu udusay nu Orient News yevar bash va daspekeda sernuche. Rekhastana Daesh be grani disa irichi til alana deka u yafaga bash darbuna khwa de shar'i azaz darad deka. Tehezin Ameriki dar bas rojava nabuna u Britaniya bu alikariya kurdin rojava amada ya. Erdoğan dibêje deve Rûsya lêborînê ji Enqera bixwaze û Rûsya kamyonên çekan yên ji Tirkiyê derbasî Sûriyê dibin armanc dike. Doh dana êvarî rêxistina Daişê bajarokê Til Aren yê li gundewarî Babê bi hejmarek mûşek û avêştokan topbaran kirine û hate zanîn ku çar welatiyên wî bajarokî jiyana xwe ji dest dane. Hin çalakvanan ji bajarê Til Erenê dana diyar kirin ku rêxistina Daişê bajarokê Til Erenê bi sê mûşekan topbaran kirine û di encamê de çar welatiyên Kurd jiyana xwe ji dest dane û bi dehan jî birîndar ketine. Oda zanîn ku ziyaneke mezin gihandina malên welatiyên heman çalakvanan dana diyar kirin ku mûşeka yekemîn bi ser dibistana Keçan de ketiye û ya duyemîn bi ser mala welatiyê bi navê Hesen Hemû de ket û ya sûyemîn jî li devereke vala hatiye teqandin. Fermandariya YPG li bajarê Efrînê da diyar kirin ku şerê ku li Ezazê di navbera Eniya El Nusra û artêşa şûreşger diqewime dûrî wane û ew di şer de beşdar nebûne weke ku hîn alavên ragihandinê dane diyar kirin. YPG we di daxuyaniyeke de da diyar kirin ku nûçeyên dibêje YPG di şerê Ezazê de beşdar bûye ne rast in û şer di navbera artêşa şûreşger ya bi ser hêzên Sûriya Demokratîk û Eniya El Nusra de ye û ew dûrî şerin û van nûçeyê jî dûrî rastiyê dikin. Berpirsekî artêşa şûreşgerên ragihandiye ku hêzên wan li Eniya şer ya li derdora Ezazê gelek pêşketinan bi dest xistine û wê ji bo parastina xelkên deverê her berevaniyê bikin. Berdevkê artêşa şûreşger Ahmed Hisso jî ragihandiye ku artêşa wan gelek pêşketinên mezin di derdora Ezazê de li Eniya El Nusra û Ahrar El Şamiyê re kirine û hîn jî berdewam in. Hisso gotiye ku di encama wî şerî de kêmanî 11 çekdarên komên çekdar yên Nusra û hatin kuştin û çar ji xelkên sivîl bi topên terûristan şehîd ketine. Ahmed Hisso her wiha eşkere kiriye ku ji ber binkeftina çekên terûrist li derdora Ezazê dest bi topbaran û gulebarankirina welatiyên sivîl dikin û heya niha jî çar şehîd û sê birîndar ji xelkên sivîl yên gundên tibin û bajarokê Şewaxir hene. Operasyona hêzên Sûriya Demokratîk li başûrî Hesekê berdewama û serbazên Daişê ji bajarê Şeddadê ber bi Musla Iraqê ve direvin. Li gorî hinjederên meydanî ji gundewarê bajarê Hesekê ragihandina ku di operasyona hêzên Sûriya Demokratîk da li başûrî Hesekê û piştî rêzgarkirina fojî milîbiyê ji Daişê gundê Xemail û sedê mêlemiyê jî ket bin kontrola hêzên Sûriya Demokratîk da. Li gorî heman jêderî ku ne tenê 20 kilometr mane ku hêzên Sûriya Demokratîk bigihêjin bajarokê Şeddadê di heman demê de jî ku balafirên hevpeymaniyê ew navçe topbaran kirine her wiha ji du rojan ve gelek mîr û serbazên Daişê li gel malbatên xwe yên Şeddadê derdikevin û berê xwedan bajarê Musilê ya Iraqê. Li ser derbasbûna hêzeke Amerîkî bo Rojavayê Kurdistanê berpirsekî ji rêveberiya xweserî ya kantona Kobanê ji Orient News re diyar kiriye ku ti hêz diriya Murşid Pînar re derbasî Kobanê nebûye. Li aliyekî dinê hîn berpirsên Amerîkî dana diyar kirin ku ew amedene da ku hêzeke bişînin Rojavayê Kurdistanê lê berpirsên Kobanî ew nûçe nerast kirin û hîn hêz ji derbasbûna Rojavayê nebûye da ku yekîneyên parastina gel YPG perwerde bikin. Hêjaya gotinê ye ku duh rojnema û alavên ragihandinê yên cîhanî dana zanîn ku hêzeke leşgerî gihaye bajarê Qamişlo û Kobanî. Welatê Brîtanya ji bo operasyona dijî rêxistina Daişê ragihandiye ku dê ew ê alîkariyê bide Kurdên Rojavayê Kurdistanê. Serokwezîrê Brîtanî David Cameron di parlamentoya Brîtanî da siyaseteke nû ya welat derbarî operasyona li dijî Daişê eşkere kir.
هروسا کامیرون و د داخویانیه که در آگیهاندیه که لسوری بتنه هیزین کردن و ارتش آزاد شر داعش دکن و لسر ویکی ده بریتانیا آلیکاریین لشگری پیشکشی کردن رجاوه کردستانه و هین هیزین ارتش آزاد یین به شر داعش دا دکن بکه و ده جبلی آلیکاریین لشگری پشتگیری سیاسی جی جبو هر دو هیزان ورکرن. له نفتی عزاز بهتری جسد تانگن پترول داعش کو دریا عزاز را در باسی ترکیه دبون او دو کامیون بار چکان کو ترکیه بو حلب جانیا نصر را دهات شاندن ج علی فروکین روسی و هاتنه تک شکاندن هر دوای باره دا چالاکوان سیاسی ج کانتونا عفرینه امجه بو یکی دکن کو او تانکرین پترول کو ترکیه ج داعش را کریه او بریا عزاز و در باسی ناو ولات خود کر او به تواهی هاتن شوتاندن کو دربای که پر مزن جه ترکی رایه و او دی کامیونین کو ترکیه جه کومین چکدار یین تروریست را دشاندن کو فروکین روسی هر دو کامیون شوتاندنه. هجای گوتنه یک کو فروکین روسی با آوائی که پر دجوار برسوا ترکیه دده و بهتر جه آلیه آبوری و زده کریه پشتی کو فروکیه که وان آنی خار. سرکومار ترکیه رجب طیب اردوغان و ده پیوینه که ده گوتیه که ولاته وی جبو روخاندن فروکه روسی لیبورین جم موسکو نخوزه. اردوغان و ده پیوینه که ده لگل کانال سی این این وها گوتی که اگر آلیک هب لیبورین بخوازه نه ترکیه. اردوغان گوتیه که ده وین که به دستور کتن ناو آسیمان ترکیه ده او لیبورین جم انقره بخوازن. جه آلیه خواه چافدر ده بیجن که بگوتن اردوغان ده آلوزیه ده ناوبرا موسکو انقره ده. هین بدومه. جه آلیه خواه سرکومار روسیه فلادیمیر پوتین و سرکومار فرانسی فرانسوا اولاند جه بو شر ترور لحف جویانه. هروسا پوتین و ده جوینه هف بشتا لگل سرکومار فرانسی لموسکوه آنی زمان که آلین لهمبر تروریزم تیکیلیان دکن و به داعش را پیواندیدار آوا دکن به آگر دلیزن. ده همان دمیده پوتین تکس کریه که روسیه به فرانسا را لسر به هف گهرتنک زانیاریان لحف کریه. ده همان مجاره دا و پشتی جیوینا سروک فرانسی فرانسوا اولاند به ده کنگره که چاپمانی ده دیار کریه که پاریس و موسکو بو خالا شر دیجی داعش خود یک هلوستن و او بو شر داعش لسوری هفریزیه که به هفره دکن. لی لگوری که اولاند دازانین که هلوست پوتین در باری پیش روج و چارنویس بشار الاسد نزلاله. هروسا اولاند گوتیه که تجیه اسد ده پیش روج سوری دا تنه. و گوتی زانین همو ولاتین جیهانی به تواهی گازن آنجی تروری دکن. ازو بوتین مل سر توباران داعشی لحف کر و دوی او توباران دوری بارگهین دیجبریا سوری بن. خالامانا اسد جعالی موسکو و نها تزلال کرن لی امدیسا دبیجن جه اسد لسوری تنیا و دی فرنسا دی پشتگریا دیجبریا سوری یا رادیکال بردوان با. وزارت دروای روسیه بانگ لولاتین خواه یلن ترکیه دکن کجه ترکیه درکوین. هروسا وزارت دروای روسی و داخویانیه که دا بانگ لهمو ولاتین روسی لترکیه کریه که وگرن ولات خواه. ده همان دمه دا و پشتی بویار روخاندن فروکه روسی جعالیه ترکیه و انجومن فدرالی روسیه جی جعالیه خواه سنه کارسازین ترکیه یین کل روسیه کاردکن روستاند. جالی که دن و وزارت دروای روسی را گهاندیه که سیستم موشکن S-400 یه اندیجی فروکین گهشتن بالا فرخانه همامین للازقیه و دست بکار خود که. روسیه دا دیار کرن که موسکو سیستم S-400 شاندیه سوریه دا که فروکین روسی جی ایریشن بپاریزه به طیبتی پشت روخاندن فروکه کهوه لسر سینور ترکیه و سوریه. هجای گوتنه که سیستم S-400 یک جی سیستم پارستنه یه نهری مزنه دی جیهانه دا و دکاره همو فروکه شر و موشک گران جسر خواه وگرینه. فرماندار ناتو یه بره والسی کرلیرک ترکیه لسر تیکیلین بری خستن داعش را توان بار کرد و گوت که ترکیه جو تستانداری بری خستن داعش را دکه. جو علیه که دنوا سر کمار روسی فلادیمیر پوتین جی لسر همان مجاری آخفی و دیار کریه که پترولا داعش دریا ترکیه را تی بلاف کرن و فروتن و دوه او یک جی آشکره ببه و همی آلین که تیکیلین به داعش را دکن
وارن جزاكر راستی اتکلی ان دولت ترکیه برخستنا تروریست یا داعش را تکز دبه او گلک علی ترکی به ویکه توان باردکنه فرماندار بره یه رخستنا هفیمانی اتلانتیکا باکوری یا ناتو ویسلی کلارک لسر و مجار راگهانده گو ترکی باشکرایی پشتگری یا رخستنا تروریست آ داعش دکه او او مجار بویه دمک دریش دمدیای ده تگو تو بشکرنه گو ترکی پیوندی هم به داعش را دکه. هر اوسا فرمندار ناتو یه بره ویسلی کلارک ده هفدیتنه که روشنموانی ده. در باره بازرگانی داعش یا پترول راگهاندو گوت. تکزی هنک و هن آلی پترول رخستنا داعش دکرنه. و او پترول ده چه جیه کی. و تخمین مزن هنک و او بر به ترکیه و ده چه و لورت بلاف کرنه. جه آلی اکی دم و روسیا جی افیک تکز کره. گو ترکی پترول جی داعش وردگره. سروکومار روسی ولادیمیر پوتین راگهاندو گوت هیزن روسی کامیونن کو پترول داشه و دگو هیزن آرمانج کرن اوان کامیونن بشاو روش پترول جه هرمین رخستنا داشه لسوریه و دگو هستن ترکیه گلو امی باور بکن کو رایدارن ترکیه هایوان جوه یکی تنیه هفدن پوتین آنی زمانه کو لگور یاسای نتوین یک بویه کرین و فروتنا پترول لگل تروریستان قدغیه او دازانینه که اوه به تروریزم را جوتستانداریه دکنه او تکلین آبوریه لگل رخستنا تروریست آداشه دکنه دوه ورن اشکره کرن او جذابه بنه جه آلی اکیدن و پوتین درباره پیوندی اندنا ورا روسیا او ترکیه ده پشتی بویه را خستنا بالا فراشر آ روسی گوت ما ترکی وکه ولاتکی دوست دید او ما تخمینا ایریشه که او ساند کره او لسروه امنه چاربون که سیستم موشکین از چارسد لنفچه بجه بکنه. هجای گوتنه یکو بریا بویرا روخاندن افروکه روسی جعالی ترکیه و تکلین ترکیه به روسیا را دوار آبوری ده پری قنج بون. لئیرو او پشتی که فروکه روسی حتا روخاندن. روسیا به فرمی را گهاند که وی همی تکلین خواهین آبوری به ترکیه را راوستانده و او برسوالشکری ناده و ده بتنه او زخت آبوری لترکی بکه. و لسروه یکی جی فروکین روسی کمیونین رخستنا داشه ینکو پترول و دگوهستن ترکیه تو باران کرنه. سرکومار ولات کوریا باکور درباری بویارا روخاندنا فروکی شرع روسی گفل ترکیه کر و گوتیه که اویده به موشک که اوتومی ترکیه جهول راکه. هر وصا پشتی که فروکی روسی جعالی ترکی و حتیه روخاندن و پایلوت ویجی کتیه دست ترکمان سوری ده، سرکومار ولات کوریا باکور کیم جونگ گفل ترکیه خاریه گوتیه ده اوی به موشک که اوتومی ترکیه جهول راکه. کیم جونگ دا هفته نه خدا دیار کریه که بلا ترکی حساب وی باش بکه و ایریش سوریه نکه و اگر تشتکی وسا چه ببه دوی به ترکی را بمبای که اتمی جهول را که بری کنگره ریاد به هی وکی دش بریه سوری دست به ناکوکیان کریه ریک بریه سوری مرجه دکه دا که پارتیه کتیه دموکرات پایده بشداری کنگر نبه جبروه آلیگرا ریژیما سوری نه لگوری گوتنا ریک بریه سوری برپرسکی کرد دادیار کرنگو کردین سوری به حوجه نو نردیه که سیاسی و لشکرین دا گو بشداری کنگر دش بریه سوری یا گو دل علبرستان سعودی ده هیوابه دل دار بکده جبر او بشکی سرکن ده شره لدجی داشه او پیش روژا سوریه عربستان سعودی جالی خوب جوینان با آلین دجبری سوری ردکه دا گود ده ما جوینه ده ببن یک حلوست و هنج آلین دجبری سوریه بشتاوان جه پارتیه که تیا دموقراتیک پیه ده نراسته و لگوریوان گو پیه ده پیش ده گریه رژیم اصدگه او پیه ده جالی خوب و یکی نراست ده نرخینه لآلیه که دن انجومانان اجتماعی کرد لسوریه انکسه هاول ده داگو بجدار ببه او به هن آلین امریکی روسی و آلمانی را رونشنه داگو بجداری کنگر ببن سروک پارتیه که تیا دموقراتیک صالح مسلم دادیار کرن گو پارتیاوی نهاتیه وخوندن لیده او دریا دسته هفریزان اجتماعی را بجدار به و اوجی بشک جدج بریا سوریه مسلم دادیار کرن گو دوی آلین لشکریین گو لسوریه شردکن بجداری کنگر ریاض ببن وک هیزین سوریه دموقراتیک او پشده گریه وانج امریکایا او دناوان ده هیزین یا پگه جیهنه ده داویا گوتنا خوده مسلم گوت اگر آلین ارتش آزاد بجداری کنگره ریال ببن دوی اوجی بجدار بن دا گونو نرتیا دورین کردی ده کنگر ده بکن
هین در دور های وکش کنگر آریاد رمایا و دشبری از سوریا سیاسی و لشکری دست بناکو کیان کرن. گلو دید روژین بده افناکو کی ورن چار سر کرن یان وک هر جار دی ملت سوریه ورا خاپاندن. بله تماشاوان هجا جبور و استاندن سروان همان مجارن امن حبر خوابدن باجار استانبولی ولی گلمش رفکار سیاسی بریز فایق پولوت. بریز فایق تبخیراتی و بولتنه یا خویای که ترک کتیه قنجیک کی گل اکی تنگ و جاره کوریا با کورجی گفلید خیق و ترکیه جهوله راکه. گلو هلوست ترکی لهمبر و یکی و چوابه. یعنی طبعا راستی هلوست ترکی یعنی وان روژت هلوست که تنگاسیه و نیاریه و یکشی بیعقله چا بیعقله خو کتیه قنجه که کی و حد همو پلان ترکی همو برنامه ترکی یعنی دستگار نه دستگار ناو نتوی دی یعنی ولاتی ناو نتوی دی دوی نه دگره نه دستگاه امریکا و یکتی اوروپی دگره ترکیه به جاری سرپیهاتیه کتیه سرپیهاتیه که واکی نکا دکه که شرکی گوره و مزن به همبری و دیجوار روسیه بکه اواجی تشتکی نممکنه به امکانه به روسیه وان روژان یعنی از باور دکنه که یه ترکیه ید نو اکی به زمین و نو نتوی دا یه ترکیه تشیر جی بکه سوسرت جی بکه و بلده به درپیچی جی در دوری ویدو بکه اوه تشکی در اصلا با بو کرده تشکی باشه یعنی با هیزن کرده تشکی باکوری لباکوری و جی باشوری جی روژا واجی تشکی باشه چون ناکوکی نوانده هره نوان ناکوکو داشت کرد دکارن یعنی هبرست که یعنی راست درخن و خورد درکن به حالی دار بله بلیز فایق لهمبر ویکی مدیکو هیرو روسیا نیزی صد تانگ این پترولی که داعش دفروت ترکیه و دی کامیونجی که ترکیه چک ددان این آلین تروریست لسوری تو باران کردن گلو دو تخمینات دا افجینا با برهانه که زیده اثباته که زیده که ترکیه پشتگیری داعش و آلین رادیکال دکه یعنی براستی یعنی ترکیه یعنی روسیا بهتر پیر یعنی دهنا بهتر پیر روسیا یعنی ترکیه دابن تهمته که سوجداری کرد که یعنی ترکیه آلیکاریا و یعنی بزرگانیا بیجن بزرگانیا پترولی تشتی دنی دکن و اشیای دنی دکن به داعش را یعنی طبیعی ورا یعنی بیشتر پیمانه که اشکاره و زلال نوبر دولتی دو دولتانینه. او هنک قاچاقچی هنک یار محاربین هنک تین دچن و هنک تجار بزرگان یالی ترکیه تین دچن. یعنی پیوستیه که ترکیه وانا تعقیب بکه وانا بده بنی سایتره خو و اگر زوریجی پیشه وانا بگره. ویا وانا زفت نکه بو ویا یعنی از دیسان دیجیم ناو زمین و ناو دهتایی دا تانی او مثلا نینه یعنی او مثلا که یا ترکیه جید تو زانی ترکیه جید دیجه که هون آلیکاریا نظام اسد دکن یعنی روسیا را دکن او یعنی دیجیم که پرسکره که نینه پرسکره که او که سوه دو سوه یه اوای اثبات بوه و اثبات بوه جید ناو نتوی دا یعنی ناو امریکای ده ناو رای گشتی بیجن رای گشتی اوروپی دا یعنی سوسرتیا ترکیه درکه و یک دنیجی سوید سو بالافروکی روسیه ایجی یه سینوری ترکیه در باز بون هونی ببینه که چانه بله برز فایق لهمبر و یکی مدیکو ناتو جی هیرو ترکیه تمام بردکه که پشتگیری داعش کریه لهمبر و یکی جی پشتی هم خواست بویر که مدید چوا ترکیه پشتگیری داعش دکه گلو چرنویسا دور آرام لکرمایه ترکیه هین کانه پیر را بر نکار پرو یعنی ترکیه دکه سر داعش را ناچه داعش سوجدار دکه لبجه داعش واندار تنه سر هیز اندنه هیز اسلامی اندنه داده چه نومینه یعنی بیجم نومینه که چه بیجم دیجه که داعش بچی های ترکمنی نینه راستی داعش یعنی
ورا نسکنی اوه راسته دی بلی نابجه که نصره ورای نصره ورای سقر الشام ورای احرار الشام ورای جیش اسلام ورای نظام چه ورای وانا نابجه سوی دوسوه یعوی درکه به حوله که و زلاب و وشکره بوه که اوانا ترکه یعنی دسته گوانا داده او دسته گوانا دانی جی یعنی اوه دجی به همبر های که دجی هلوست فرانسای و امریکایی بنیره فرانسای رو چه گو گو که ام دکارن اکت کن ام دکارن مساده بن نظام روسی سوری پراتکه به اکی به همبر داعشی براتکوشی مکه ایرش داینه اوه معنوی یعنی زمین ترکیه زمین مانویل ترکیه سیاسی و چابجم لشکری هر دچه تنگ ده از باورم که روژا شمی بله روژا شمی ده اگر پوتین و اردوغان بین با هفته ام یه چاره سری نکنه ما یه هفته فهم بکنه اگر فهم کنه ترکیه چیکه که گاوه خوشون بابا ویجه پیچه که بله برز فای خویه یکو روخاندن افروکه یا روسی گلک شاشتی یک کرد ناو سیاست ترکیه دا لهم در و بویرش گلو لگوری شوپاندن تا تو چه و پیش روژا تیکیلیان دن افبر انقره و موسکو دا دخوینی گلو بر و چاره سری که هفن آنجی دست پی کاشر سر ویره بو ترکیه دکو یعنی بدم که بیشتر بالا فرقه روسی برجر داخلت ترکیه چو جم ناتوی چو جم آمریکای هو دو زانه بو که یعنی آمریکا و ناتوی دستگی بله خویا یکو تلفونا ما ساتلایت ما لگل بریز فایق حتیه برین شروفکار سیاسی فایق بولود گلک سپاس که به اوائی که زندی جه استانبول میوانه ما بود.